وٕنکٮ۪ن آسہِ شُد تَتہِ تھٔنۍ آسہِ گٮ۪و آسہِ دۄد آسہِ شُد یہِ بیٚیہِ نہٕ سرینگرَس کُن کینٛہہ اگر سرینگرٕکۍ أمیٖر چھِ کھاگٕرۍ غریٖب چھِ مگر مکہٕ چھِ أسۍ سوزان پنٛنٮ۪ن بَچَن مدیٖن اَمہِ موٗجوٗب رَچھنہٕ خٲطرٕ یہِ بَچہِ اوس یِوان تور واریاہ اَصٕل أمِس اوس صاف کھٮ۪ن چٮ۪ن آسان دِژمٕژ مکے موزمہٕ چھِ سارے مَشکُر آیہِ دروازَس پٮ۪ٹھ باران ووت عبدُل مُطلِب حضرت رسولِ کائنات ہیٚتھ ؤنِو اَسہِ تہِ چھُ اکھ بَچہٕ کُس چھُو قٕسمَت والنٕے ہُنٛد یہِ رَچھنہٕ خٲطرٕ مگر پرٛٮ۪تھ کٲنٛسہِ مَشکُرات کوٚر انکار نِنہٕ نِش حضرت رسولِ کائنات یہِ چھُ یتیٖم أمۍ سُنٛد کھٮ۪ن چٮ۪ن کُس دی مٔزوٗرۍ اَسہِ یِتھُے مَشکُرات کَران ٲسٕس معلوٗم کَران مول کُس چھُس دَپان ٲسٕس مول چھُس گُزریومُت سُہ دَپان بہٕ چھُس اَمے لالچہِ بَچہٕ ژھانڈان أمۍ سُنٛد مول دِیَم کینٛہہ أمِس سُہ مولٕے چھُنہٕ اَسہِ کُس کیٛاہ دِیہِ مگر روبنا پرٛٮ۪تھ شَرَس منٛز چھُ خار آسان حضرت حلیٖما ؤنہِ پَتھ پاک باز مَشکُرات پَتھ عظیٖم مَشکُرات پَتھ تٔمِس نہٕ پھاکَے اوٹ پَکٲنی سارے مَشکُرات آیہِ بَچہٕ ہٮ۪تھ حضرت حلیٖما ؤنہِ یورَے پَکان مَشکُرات لٔجِس پَنٕنہِ حلیٖما ژٕ کَتہِ ٲسٕکھ أمیٖر گَرَن ہِنٛدۍ بَچہٕ أنۍ اَسہِ وۄنۍ چھُ تَتہِ اَکوے بَچہٕ مگر مول چھُس نہٕ کِہیٖنۍ خانٛدارَس ووٚنُن دوٚپنَس مگر أسۍ اَنون اگر سُہ یتیٖمٕے تہِ چھُ أسۍ اَنون اَسہِ دِی اللہ تعالیٰ تٔتھۍ منٛز فٲیدٕ مگر حضرت حلیٖما وَنان دَپان قسمِ خۄدا میلہِ رسولِ کائنات وٕچھ یہِ اوس سفید ریٖشمہِ کَپرَس ؤلِتھ مےٚ دِژَن کرٛہَن مازَس تھَپھ مےٚ ژٕ یہِ وَدَن کرٛیکھ نیٖرِتھ دوٚپمَس عرشہِ والا آسمان کہِ خۄدایا حضرت حلیٖما فرماوان دَپان مےٚ ٲس جنٛگلہٕ منٛز آواز گٔمٕژ مگر میون ٹایم گوٚو اگر قٕسمَتَس اوس نو جُمعہ پروردِگارِ عالمِنا رُت پَرنُک الرجيم بسم الله الرحمن الرحيم
الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين عن أنس رضي الله عنه قال ما شممت عنبرا قط ولا مسكا ولا شيئا أطيب من ريح رسول الله رواه مسلم صدق الله مولانا العلي العظيم وصدق الله رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين وعن الحمد لله رب العالمين اللهم نور قلوبنا بالقرآن اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن ونجنا من النار بالقرآن وأدخلنا في الجنة بالقرآن اللهم اجعل القرآن لنا في دنيا قرينا وفي القبر مونسا وعلى صراط نورا وفي الجنة رفيقا ومن النار سترا وحجابا ومن النار سترا وحجابا ومن النار سترا وحجابا اللهم دعاء مستجابا اللهم دعاء مستجابا اللهم دعاء مستجابا آمين يا رب العالمين دعا چوس کران بعرش والی پھر تسمینی مائی بچھس براران کرمیل تتی میانین درودن جائی دعا چھوس کران عرش والیس پھر تسمینی مائی بچھس براران کرمیل تتی میانین درودن جائی در دل حباب چمکوتا تھد کوت میں سند پائی بچھس براران کرمیل تتی میانین درودن جائی سردار چھو ہم سارنے نبیین
چشمان مز کرائی جائے بچس برارا کرمیل تتی میانین درودن جائے دعا چوس کران عرش ولیس پھر تاسمینی مائی بچس بران کرمیل تتی میانین درودن جائی سوزان چھسی خون جگر یس کن میں دل سیترائی بچس پراران کرمیل تتی میانین درودن جائی وند نبی وطن نبی لسڈوہا چلی ہے میں دل سیچھائی بچس پراران کرمیل تتی میانین درودن جائی چوئی زوم تریش روزی ماشر یہ تیاسی سکھتا پکرائی بچس پراران کرمیل تتی میانین درودن جائی روزم تتی نش پلسرات کسواس ترن رجرائی بچس پراران کرمیل تتی میانین درودن جائی دعا چوس کران عرش ولیس پھر تاسمینی مائی بچس پراران کرمیل تتی میانین درودن جائی تمام تعریف تمام حمد و ثنا لائک سزاوار تس خالی کے کائنات اس کن تس مالی کے کائنات اس کن لچب و درود و سلام برزات اقدس تاجدار عرب و عجم خاتم النبیین امام المرسلین احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم بے عز گناہگار اللہ تعالیٰ سن پاک بابرکت مجلس من پن گناہ ہت پن روئی سیائی ہت پن تقصیر ہت ندامت انتہائی خوش خزو سان کہ پروردگار عالمین سان بیمار درش عظمت والی خدائی گھر گھر بیمار ہسپتالوں من سوری دنیا باسان تھی پروردگار سانین کڑ بیمار دش لا علاج بیمار دش پروردگار ہسپتالوں من بیمار تمن دش گھرن من بیمار تمن دش حضرانی مجلس مرد زن لکٹ بڑ رب یم بیمار تمن دش یم بیمار یمن دش پروردگار سانی حاجت کر روا تنگستی کاس لاچاری کاس بیمار داری کاس قرض داری کاس پروردگار کاربار ہند کاربار کر برکت ملازمن ہز ملازمت سلام رب بے روزگار روزگار بے اولاد اولاد یمن اولاد نرین آسنک آرزو تمن سوز واقعی چھو زندگی من بوڑ بار مسئلہ ونکنس بیمار داری یہ حد بج مسائل چھے دنیا چھے مسائل ہیں دنیا من روزن انسان خوش تو خرم اتکن کین اتکن اللہ تعالیٰ جنگ وعد کورمت
دنیاس منش مسوی ساری خود زیاد چه بیمار داری البته عام طور چه ونان ہے قرآن مجید اس منش پرات بیماری ہون دوا کیم روک چه ونان ہے کتکن چه ممکن قرآن مجید اس منش کتکن ہے پرات بیماری ہون دوا آغاز دارمدار چه پانی اقلی پی اللہ تعالیٰ یس کتاب نازل کر برزات عقدس حضرت رسول کائنات صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم یہ کا معمولی کتاب چھنکے یہ مربن سوز تیمیس رب سن کلام چھو کائنات کے تمام بادشاہ ہنجن کلام ہن بادشاہ اللہ تعالیٰ سن کلام چھو سہل کے یہ لیس ٹیلی ویژن چھ انان فریج چھ انان یا فین چھ انان موبائل چھ انان اب چھ نیچ کتابا اکثر ہوتی آسان تب پہ چھا سا ہدایات یہ چھت یہ فریج کائت نست پھائیو اب کتا پاور گس میرن یہ گس کن ساتھ ریسٹو یون کارنا ہم اب گسو یہ تکن ہدایات چھ لکھت آسان موبائل فون اس متعلق کن جائے چھ دوا بہت لیتے آہ کابس پارکی ہنا مانز آسان یہ دوا بہت لکاتے تھائیو توی کوئی سکالس روزی ہے یہ مرابن انسان بنو دنیا پیچی ترین مشینری یہ بنا خدای کتھا ہے نا کتاب سر تیم خدای ان تے سوز انس انسان اس کتاب سر چکس کے روز کیا دنیا اسمز اصل چوئے مشنری کتس کے روز کیا دنیا اسمز اصل بلکل آئی کتاب انسان اس تے سر مگر مسئلہ چو ایس پرا سو کتاب مسئلہ چو دراصل سو پرا ایس سو کتاب یا اگر پر تا ایس کورا پات سو نسک استعمال حالانکہ دنیای معاملن منچ چالا ڈاکٹر اس نسخہ نا دیوان سہ آبس من تر پہ چوان کی تک پہ دوا وچان کیا تک پہ وچان ٹوکر من بند کھنڈ من بند تک چی سوری بالکل فالو کر سہ نسخہ کہ ات پہ کیا لکھت مگر ربن اس نسخہ سو بذریعہ حضرت رسول کائنا سہ وری وادو پہ گلاس من بند وری وادو پہ رب جانا مستقبل کیا ہے اس تھاو اصل امید اور اللہ تعالیٰ سن چھو منشا کہ اے انسان اگر چھ آت اللہ تعالیٰ سن اس کلام اس کا حد پاکت یہ ربن یہ کلام سوز کائنات بادشاہ خالق تو مالک یعنی جبریل امین اس ایت سوزن ملکن ہن سردار یس رسول کائنات اس پر سوزن خلقن ہن زمین آسمان اک سردار یا زبین من سوزن عربی زبین ہن سردار یا مکہ موزم اس من سوزن مکہ موزم ملکن ہن سردار یا رز من سوزن شاید قدر رزن ہن سردار یا ریتس من سوزن ماہ رمضان ریتن ہن سردار اما یہ کلام کیا ہے مگر نتوڑ اس امی فائد نتوڑ اسی پرانزناو مسئلہ چھو سو ورنہ صحابین آو اک شخصا اک آو ڈاکٹر حکیم اس عرض کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم باس ویسان تو کی خدمت کرے فرمو سی کی خدمت کرے عرض کر باس چھ ڈاکٹر حکیم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاہے صحابی مت اگر کا بیمار گچھ بکرے سے علاج ولی بزرگ ہیں شریعت بزرگ ہیں اجازت تو حضرت رسول کائنا صلی اللہ علیہ وسلم سے تو اپن کیوں کے کنجائی کا علاج شریعت آئے وہی آئے میں نے جواب بیمار ہے کہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مجھے نہیں چھو صحابی بیمار گسا میں نے بیمار ہے یہاں کام فرمو آس یہ مجھے سن واریا کام بیمار یہ مجھے سن اکثر بیمار کی عرض کرن باز چھو حکیم ڈاکٹر میں کیا نیما سمجھ دلیل کیا ان کیا جگہ سن بیمار فرمو آس یہ مجھے نندر کام کریں یہ مجھے کف کام کریں یہ مجھے کھوان کام نبی رحمت و فرمو سن یس یم تا چیز زندگی منز کر تمس نش روز بیمار دور کت کر کام نندر کر کام کھین چین کر کام یہ زندگی چ آباد روزان یہ گو نسخہ حضرت رسول کائنا زندگی ہندس پرت شعبس من وچو تھی اکس جائے چھ اکس کت پہ کت چھ کر دنیا ساری کھت زیادہ چھ کر اور نندر چھ کران واریہ زیادہ انسان پزی ہی اور کھیوان چھ آنت رستی مچھن باسان سنس اوس چلسٹ لگان یہ زن ہوشیار آسان اس کے زن کھینس کران بس ایسا نہیں ہے یہی پرابلم گیا
سوائے دی کیا جس نے بیمار تمہیں کچھ ساتھ رہی دوئے اس کھلان گو بچ سے چھنے انسان ماران یہ تھا ہوں یا بچ سے چھنے انسان ماران زیادہ کھن سے چھو ماران مصرق آپ بہت بار سائنس دان ڈاکٹر عماد فہمی ماہر غذائی آتے سمنا دبا اللہ تعالیٰ ہم چھو قرآن مجید اس میں تین جائے دنیا چن ساری بیمار ہندی علاج ونمت قرآن مجید اس میں ڈاکٹر حماد فہمی گوڑن گو سورے اعراف رب کائنا فرماوان کلو وشربو ولا تسرفو روگنا یہ منوان ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نے بندو کھئیو آش کرت کھئیو چھئیو آش کرت چھئیو وَلَا تُسْرِفُ مگر زیادہ نکی مزور کھئی بچور زیادہ پہن تبیش کھون سوئے یہ دکان اس پر ایک سی جائے چھو بیت ابیش کام کرن کھین یہ سوئے جب کرسی پیر چھو بیت ابیش کام کرن کھین اگر این کھون کر کام کھون زیادہ یس یہ اندر یہ بنان چھو یہ چربی یہ چھو تمام بیماری میں جادہ آسا گو قرآن مجید المانی آئے علاج کھیو چھو آرام سان وَلَا تُسْرِفُ مگر حدث ماں آتیو حرم رسول رحمتو صلی اللہ علیہ وسلم یہ تو دیکھ باس آئی بکھا ماں بے ہن ہوئی اچھا یہ این کہا تیرے باسن ذہن اس میں بکھا ماں ہوئی بے ہن نہ کھون گیس نکیئے آج میں ان رسول دے جل مانگل تو اندس این کر یہ روز تو ہی دکھوئے تو بہتر تا افضل اِنَّهُ لَا يُحِبُّ الْمُسْرِفِينَ یہ مرمان ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ چھنے زیادہ چھنوال پسند کی اس کھت کھت ہے رابس چھنے پسند اچھا رابس کیا چھنے پسند رابس چھ پتا ہے یہ اس مشین لیری چھنے آگیس پرابلم یہ کھنے زیادہ آگیس پرابلم رابن ورمان یہ تھے کہ میں چھنے سو پسند رابن ورمان پانی میار مطابق کا رابن ورمان پانی عظمت مطابق کا رابن ورمان یہ خراب آگا چکنا تیم میں چھنے پسند زیادہ کھنوال کچھ سوئی خراب گا چک دویم آیت وَجَعَلْنَا مِنَ الْمَاءِ كُلَّ شَيْءٍ حَيًّا یہ مرمان ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میچو آپ سوچے پرکن کی یہ زندگ تھوڑ یعنی تیرے چیتو چھوڑ آپ چیتو چھوڑ لونے رب چھوڑا نیار مطابق کر بھول انسان خواہ بھائی آئے کاف کرن ربن ون پرکن چیز چھو آپ سوچ کوئی تاوی چھو اسلام تو سائنس دنوی یک نتیجس پہت بہت مجھ کہ اوٹ گلاس کم تریش کیسے انسان چون دوز کی تو یہ چھو واندہ کل دو روزان زیادہ چھو نا یہ چھو آب اچھ کمی باپ چھو کل دو کی ہی نہیں آسان ریکلز کہہ دی تو تا کل دو کرن بے واندہ چھو کرن یہ چھو آب چھو چھو نہیں ہے آب اچھ گئی کمی اور انسان چھو کل دو کرن اور رو بنا آب چھو آب سچ چھو پرہت کان چیز قائم اچھو نا آب کی نتیج چھو یم تی بیمائر چھو تم چھو یس تی کھیل اس کھنو نا یہ چھو سواری پھائیدہ مند آسان کی اکمس کی زہری مواد کی آسان یس پیشاب زہری نیر ہی نیبر یہ لیچے تریشی چھے سکایت نیر تم کر اندر کھرائی بھی جس میں تیم فرمو رب کائناتن وجعلنا اللیل لباسا میں بنا انگر چاہنے آرام خاطر اگر میں گاش یوہ تھا آسنا کر آپ میں سہنے آرام میں جہنے کارنگا میں بنا آئینے گا اسی چاہنے آرام خاطر اسی چاہنے سہولیت خاطر گو رات سے شنگ خاطر اسی رات اس ٹی وی بچھا موبائل بچھا چھنا سا رات اس ٹی وی تو موبائل بچھا پاتیا گسان دوہس دوہس پات گاڑی ایکسیڈنٹ گسان یہ نندر آئینا پا دوہس یا اس کرسی پہ ٹیک کلم کر غلط استعمال گھر چلائے گھر کر غلط استعمال دنیا اس میں لڑائی کر زیادہ نندر ہوچ کرن زیادہ لڑائی نسی یہ نندر آئی زیادہ سوان ربن دے میں چھونگ چکر آرام کیا جی فرمو رسول کائنا فرمو یس قوم کال سلے شنگ صبح سلے وقت یہ روز کامیاب مسلمان چکار چیر شنہ صبح چیر وطن تو ناکام گئے مسلم اچھو تو تم صبح سلے وطن سائن خاطر وَجَعْنَ النَّهَارَ
بيت مراز كوم كر كايمز روزن چھ سیاحت زمانہ اکسی جای بیوٹو یہ بیماری نیو داو اگر تو بازار تہ چھ کار ور یہ میرے تہ چھ ور میں خاص بس من گوبیا بجو چھ اسلام ونا تہ کوتا یہ سمجھ نہ کیا پتہ چھ بجو سنا کیا ہے تا حضرت رسول کائنات رب سنی قسم اگر کوئی پرابلم گچ اگر اس تہ پر پکھر یہ تا رحمت للعالمین اچھا وچھو تو سائنس دان تہ اسلام دونوں چھ ونا صبح غذا کھیو بادشاہ سن پر کاجو غذا کھیو مزور سن پر شام غذا کھیو فقیر سن پر یعنی صبح کھیو واریا غذا اچھی کہوا چائے دم چھوڑی تو نیران کہیں میادش خرابی اچھا شام فرمو کھیو غریب سن پر فقیر سن پر یعنی زنم بنیوم تی آسو کی اچھی سوری کھیو شام شوئنگ بنے چربی تو بیماریم دعوت کیا شام چلے پہ کھن پہ کام کران کہین یہ غذا کی جسم تباہ تو برباد کران دبان کھو کھو گویا کھو بیرن ہو کچھ گویا چھ راون آرام ماجتا پتا چھ بجائری یہ کوتا تاون چھو شامس زیادہ کھون توائی فرمو حضرت رسول کائنات کہ اگر چھ شامو کھین کھین پہ تو کام چھین کہین تی تو دی کار چھو شیف قدم دی شیف قدم ناس کچھ سی شیف قدم کار رسول رحمتو کیا فرمو شیف قدم کار گو رسول رحمتن ہند گرج گایت اس پاک شامس تک کو کھسلے کھتن پر پات کھسلے وانس پر دس پات آنس من کر اور نو کی کار شام کھن کھت ما شوم چ کی یہ دی بیمارن داو یہ فرمو حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم بار کے ات میون موضوع چ چلان حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم آیت پر میں سوئے اسس مہرم جان بروت اس موضوع چلان حضرت محمد عربی خدا اس میں قسمت اس از موضوع اس میں تیوان میں بکی ہیں البتہ میں پر آئے بے لقد منو اگر مومنین اذ باس فیہم رسول مسلمانو مومنو منتا چھو محسوس رو حضرت رسول کائنا اگر کی تین دور کے لکن توب میں پرزنا ہو تیہ سختی ہے انہیں حضرت رسول کائنا تس حالانکہ اہ اہ تحت راستے میں لکن یہ دس فائد اس میں ناس کی مون کہیں مون اکنا عرض کو حضرت فاطمہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کچھ سختی آئے ہو فرمو آسا فاطمہ قسم خدا تی یہ سختی ہے انہیں کونسی پیغمبر اس اگر کونسی ساس تی بانس اس سات وری تی بانس اس یہ تا صرف محمد عربی سختی ہے یہ طائف کے سخت اس میں فاطمہ 10 کلومیٹر لائف میں لگاتار کہیں اور تم کہیں ہم جسمس اچان آسمان بوسس پتھر پیوان تم اسم کھڑا تھا نا کہیں لائف میں کھڑا فاطمہ تیز سختی ہے یہاں 10 کلومیٹر کس پیغمبر سے ایسا سر سی زندگی تیز سختی ہے چاکی حض بن تک یا رسول اللہ صلی اللہ کین لا الہ الا اللہ دبے میں خدای چھو اکوئے ربس ورائے مکلیو کس عبادت بسی اس وجہ بیر اس میں کھڑا فاطمہ یمن دعوت دن خاطر گوس تو بس ونم ایک اے شخصا تشکا ونا کچھ پیغمبر اگر تو پیغمبر آسا بسن کھانے کا بس گلاب سے جو حالانکہ رسول کائنات ایسا روئی مبارک تعالی باسا ایک پیغمبر کہہ جے کیوں مہر مدوس حضرت رسول کائنات انشاءاللہ انو کوت مہر مدوس حضرت محمد عربی بلکل اوش تیم سنی کلام زورت تی بس پیغمبر اندازے بس بسنیش کہتا ہی کائنات عظیم ذات رب رسول لہذا کریں تیگو میں نہ چھوٹے رسول میں یتلو علیہم آیاتی یا بولنا ہے رب سے آیات ویزکی پاک صاف کرو ویعلمہم الکتاب کتاب یود علم دیو والحکمہ دانائی ہچنائیو حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم مشہور قول بحر دل اولا یا دنیا نار دل اول تکی لیکن دا مارم تکی لیکن مگر ساری خود مضبوط قول کہ بحر دل اولا خاتم النبیین امام المرسلین حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم یا دنیا امسات اس حضرت آئمناس نش موجود
عبدالرحمن بن عوف سنز موج بیس حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ سنز موج اس کے لیے وارن ون اتھے کن آسم خدمت حضرت آمنہ نش یہ دنیا تشریف حضرت رسول کائنات دنیا من مشہور کتاب یمک لکھن وول ہندوستان کو منصور پوری عبدالرحمن منصور پوری اخ کتاب اربن ایوارڈ دتم یہ آئی کتاب لکھنا حضرت رسول کائنات متعلق اور یہ دنیا من اتھینٹک مصدق کتاب مان امی کتاب سر اقتصابات پران الرحیق المختوم من لکھت کسرا اس ام سات پرشن امپیر دنیا سپر پاور ام کی سیکریٹس آئی کی کن وسط یل دنیا من آو حضرت رسول کائنات یعنی سگنل دیتا اللہ تعالیٰ اے پرشن امپیر اے قیصر و کسرا یورپین امپیر اب آپ گرنے والے ہو ختم ہونے والے ہو اللہ تعالیٰ دشار فارسس من نار ساسواد وریو پہ دزان اس یا کھارواد گیو پرتو تراوان اس تو نمان اس اللہ تعالیٰ کور چھت یتھی دنیا آو حضرت رسول کائنات یہ ڈاپ نشانی حضرت آنا فرماوا دما قسم خدا یہ رسول کائنات یا دنیا آو اس گئی نورچ مزمل میں آئے شامک مکان اتھ اللہ تعالیٰ ہو اے آمنہ یہ نہ زاو نے چلی شخ معمولی شخصیت کی ہے اے عرب کیوں یہ نہ زاو نے معمولی بچا کی ہے یہ کو زاو باغی یقین کے گو کلم پران پران ولو واہ کس محمد عربی اسلام کی ہو سکتی یہ دن تم زانان اس نہ چھو خاص کی باغ یقین کے گلو کلم پران پران ولو میچی اندر سسنبلو سجد کران کران ولو نوری توحید گوپور روشن آو بہار پرجائی گوشن سنت کے گلاب پوشن مال کران کران ولو سنت کے گلاب پوشن مال کران کران ولو شاد روزی گس پور آگا زادی راچی پر حزبن اللہ اللہ آمنت باللہ یاد کران کران ولو اللہ آمنت باللہ یاد کران کران ولو باقی یقین کے گلو کلم پران پران ولو نیچی اندر سسنبلو سجد کران کران ولو امس عظیم ذاتک یم یا دنیا سیو بیان کران پانے حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا عرب کے نوس پتا دنیا شیر مول حضرت رسول کائنا اور تمہیں سیدھی پتا اک ناو آستمس محمد بیاک ناو آستمس احمد یہ ہوتا ہے اندر رب سوس ذاتی ناو چنا سوچ اللہ اللہ یس لفظ چنا یہ حروف ابجد چنا حروف تہجی چنا علی بیا چنا امو من چون کون حروف اللہ تعالی سنس ناوس مجھے تھیور آئیس نقط کاشر پر چون نقط بنا کت اردو پر چون نقط بنا فیرس فل سٹاپ یو سے دراوان فیور اور محمد عربی صلی اللہ علیہ وسلم اس کی من نام مبارک چھے امن مانتی چھنل
نقد وول حرف کہیں محمد احمد محمد جس کی سب سے تعریفیں کی جائیں گی کائنات میں احمد جو سب سے زیادہ تعریفیں کرے گا اللہ تعالیٰ کی کائنات میں محمد یہ ساری کھت زیادہ تعریف کائنات اس کر یہ تعریف آئی نا کس کرنا یہ محمد عربی سائی کر یہ الگ کا کہ پرت ڈائی منٹ گھت اخ کتاب دنیا میں چھپان رسول کائنات خلاف پرت ڈائی منٹ گھت لکھنے محمد عربی خلاف مگر یہ سو عظمت واجن ذات یم سن علمت اسلام دنیا میں ساری کھت زیادہ لوگ قبول کر ان شاء اللہ تعالیٰ اسلام سائے بہار یہ ان شاء اللہ اللہ تعالیٰ ہے انسان اچھا کیا محمد عربی صلی اللہ علیہ وسلم شرب الواد کرم یظہرہ علی دین کل پر دینس پر گس چون دین اور دین غالب یا رسول اللہ البتہ یہ وعد کرے خدا یہ پورے ان شاء اللہ اور حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم یودن اس پتا تو بس ایک تمہیں بچو سا جو آتی بس محمد کرا ناو احمد کرا ناو زور کہ سوری بچ بس ڈکلیئر گا سن ہتھا یاری چھسا پروردگار عالمین یسوس حضرت رسول کائنات اس عظیم پیغمبر یس ہنا کراما سو سختی لکن ہند طرف روب دیوان دلا صبح زہا و لیل اذا سجا حبیبا چانی رویو قسم چانی مویو قسم ما وداک ربک و ما قلا نترائی چا خدای زن نچی چا ناراض خدای روز خوش میانی حبیبا البتہ لکن از چھ دعوت دین یہ ہر چھ مشکل کام عظمت والے پیغمبر ہے مشکل کام یہ دعوت چھ پیش کرن اتنا چھ سختی البتہ روب چھ سے اے عظمت والے پیغمبر حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم آئین دنیا سائے ساری خود زیاد انتظار اس عبد المطلب اس یوس بڑ بابو اس واتان سنس عظمت والے پیغمبر اس حضرت آمینہ سوزان پرن مار مول بچے عبداللہ مطلب اس نش عبد المطلب اس نش رات سا یہ گو سو بچے ام سن سے انتظار ہو سی خوش رسان عبد المطلب پنن دشت مبارکن منز تلان فورن دوران کھانے کعب اس نش کعب کس خدا اس کرن شکر ادا عبد المطلب ربا ینک ارمان ہو سم نیچ سی آفتا عبد المطلب اگر کہ سو ونی مطلب اسلام کے دائرے اس میں اس مگر مکوک اس متوین کھانے کا بک بڑی شخصیت اس بڑی شخصیت تم سے دی چار پائی پر عبد المطلب یا چار پائی پر بہوان اس محمد عربی اس ورا اس مکوک کبھی بہران تک نہ دیے گا ہاں یعنی رسول اکرم صلی اللہ علیہ وسلم سیوائی بس یادم خزان کا پر تراوان لار شنگان آرام کرن اور اگر تمس رسول پاک سے مسکن صاحب کا آلہ اس کران یا محمد یا حضرت عبد المطلب سن عبد المطلب اس کا وہاں خبردار یہ سے بہت شخصیت ہے مسکن کریو کی یہ تو ان آرام ہے ان چار پائی پر باقی اس کو ان باہران تک چار پائی نجدے گست یہ تا بہت ہستی واس عبد المطلب بڑی باب حضرت رسول کا ہی ناس کھانے کا بس گاؤ تو کون شکر پروردگاری آرمین سن انہوں بجا کہ پروردگاری آرمین آئی چھ سزاد یہ اپنے انتظار اس کیا تو عبد المطلب اس موجات عظیم وچمت عبد المطلب اس مولات عظیم وچمت تم سوس انداز گمت کیا تان چھت دنیا اس مزین وال اخری بچ کیا جاو حضرت حلیم حسین اس اللہ تعالیٰ اس نے چکا در ان اکرمکم عند اللہ اتقاکم خدا اس نے چکا ویلو پرہیزگار اس تچن دولت ماں بروٹ کن تج سون تج باسی آو رب کائنات اس یہ جبیر مبارک چھو آپ لائق حضرت آمنہ حضرت ایم سے نہیں سوزن حضرت رسول کائنات ایم سے نہیں سوزن
إن أكرمكم إن الله يتقاكم سورة حجرات الله تعالى فرماوان الله تعالى سنچو قدر قيمت پريزگار نيكو كار يوزر تقوى شعار آسي الله تعالى سن وطن من حلال پرست آسي عبادت گزار آسي یم سن سایت کائنات کے لکن آرام تو راحت آسي حالانکہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام اس ایم برون دنیا اس میں لاسٹ پیغمبر اس عیسیٰ علیہ الصلوۃ والسلام محمد عربی اس بروز ساڑھ پانچ ہتھ وری اتھ چھ ونان اہل فترت اہل فترت گو فترت چھ ونان ڈسٹنس فاصلہ اہل فترت گئی عیسیٰ تو محمد عربی صلی اللہ علیہ وسلم درمیان لوک آئے یمن اس ونان اہل فترت یمن لوکن اور ساڑھ پانچ ہتھ وری کور اللہ تعالیٰ انتظار ادا حضرت رسول کائنات مگر آو ہجر کی سائڈس سعودی عربی کی سائڈس باقی سی پیغمبر آئی اسرائیل اسرائیل کی سائڈس اردن شام بحرین ڈیڈ سی علاق یہ شام مصر عراق سائڈس آئی سری پیغمبر کنی زن آو حضرت رسول کائنات سعودی عربی کی سائڈس اتھ نجائز ونا جب پر اسماعیل علیہ الصلوۃ والسلام اوس اسماعیل علیہ الصلوۃ والسلام اس پہ اپنے زسان زہد ترجی وری گچت اکھاش پیر گچت آو اکوئی پیغمبر کنوئی پیغمبر سائی پیغمبر ان سردار حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم پروردگار عالمین ان اور جس من بشارت بذریعہ عیسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام یاتی من بعد اسمہ احمد حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دنیا سورمت میں پتی ہو پیغمبر تمس آس ناو احمد یہ آس تمس آسمانی ناو توائی اس آسمانی وحی آمد عیسیٰ علیہ الصلوۃ والسلام چپت اس پیغمبری تمس اس مبارک آسی احمد مگر سو پیغمبر کیا آسی تنزل من السماء اسماء اللہ تعالیٰ سوئی تمس نام مبارک کے آسمان پہ بہت عظیم پیغمبر آج مکن وہ ساری خود بڑ اعتراض رسول کائنات سے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جمعہ ہم سے نزدیک اس کیا ہے جو باسان یوسف پیغام چھو دماغ اتمر چھے بہتری مگر بلال سے صحیب سے امار سے خباب سے ابن مسعود سے یہ مرسے کچھ بھی نہیں غریب انسان پکڑا تھا پانس پت پت نہ لباس کم تھی نہ کھین چین کم تھی نہ باغات کن نہ محل خانن ہند روزن ول سی کس پکہ یہ نزاکت اللہ تعالیٰ اسلام دس مت مسجد ہندس گرنکس صفس وچو تھی بادشاہ تم سند غلام تھی یہ گو باقی مذہبن مز ممکن کی یہ صرف اسلام مز ممکن کہ عمر فاروق اعظم تو بلال حبش ایک سی جائے تشریف تھے عمر فاروق اعظم تو صحیب ایک سی جائے تشریف تھے یہ عظمت میج میں کن تو مذہب سر سی کائنات باقی مذہب میں بوڑھ کا سردار یہ اندر مندرس من تو باقی پار لکٹن لکٹن پتہ ہکن تم اچھ مگر یہ تھے کہ بادشاہ تو غلام ایک ساتھ اچھ ایک ہی صف میں کھڑا ہوئے محمود و عیاد نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز محمود و عیاد ایک سی صفس من یہ تم اسلام عظمت یہ تم اس محمد عربی سن پیغام عظمت کہ اس برہ کر بہت تو ہکان نہیں تھوک تلت کہیں یہ کون آئے غریب سے غریب تار چکن آس امیر سے امیر تار یہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم سے اعتراض کر بڑے بڑے کفار کہ اس سے یہاں فرق باسان چینی شنس من کہ اس شاہ بلال اس لور بھی ہون امار اس لور بھی ہون ربن سور سورہ کہف اس من وصبر نفسک ما الذین یدعون ربهم بالغداوت والعشی یریدون وجہہ ولا تعد عیناك میں نے کہا کہ پیغمبر صبر کر ہے
सबर कर खुदाबस सत सबर कर अमारस सत सबर कर मसूद सतन गरीब जरूरत या रसूल यम सुबह तो शाम रब सद कर शान मारक दौलत ये मे पसंद आज तो अबू जहलस नागवार उमैया बिन खल्फस नागवार उतबा शीबा नागवार अबू सुफियान तुम दौरान गैर मुस्लिम तेज नागवार करना या रसूलुल्लाह ये नमन अजीम सहाबे नश दूर फिर पुन नजर मुबारक ये मे ट या रसूलुल्लाह تِكَاجِ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَةً لِلنَّاسِ بَشِيرًا وَلَا نَزِيرًا بَشِيرًا وَنَزِيرًا عظمت والی پیغمبر چنان علاق خاطر پیغمبر چھکن کی نوح علیہ الصلوۃ والسلام اس کی علاق خاطر हूद अलैहिस्सलाम उस कुनी अलाक खत्र सालिह अलैहिस्सलाम उस अलाक खत्र मूसा अलैहिस्सलाम उस अलाक खत्र ईसा अलैहिस्सलाम उस अलाक खत्र दानियल अलैहिस्सलाम उस अलाक खत्र शमून अलैहिस्सलाम उस अलाक खत्र शीस अलैहिस्सलाम उस अलाक खत्र मगर सारे कायनात खत्र कयामत तक पैगंबर हजरत रसूल ना गश में ना कृत मुसीबत ते आसे मुसलमान तुत रोज खुश कि उम्मत हजरत रसूल कायम अम खत हकी खुशी अम खत हकी कस्मत आंसो पैगम्बरों कर अरमान कि खुदा उम्मत हजरत रसूल कायम बस पानस मज क्वालिटी कर पैद पानस मज वसफ कर पैद नु खुश कस्मत कह कि े नस्बत कि चु उम्मत हजरत रसूल कायम बाके अवकात सारी हम जमान वही बात गई रोद पेंसी हजरत हलीमा रजी अल्लाह ताला ना बयान करन बस जंगल गसान ओटस पे गास वालान सो गास तो जुन ओसस कनान गुजार ओसस करन मगर वो ये खुशक सारी गई गास है वब जाओ निकीन ओट ओस तो रब सुदी कसम अर्दद कतरती दिवान बच मोज फाक जानवर मोज फाक बुजुर्ग मोज फाक सख्ती गई इंतहाई जबरदस्त सारे मस्कुरा गई मकई मौजमा कुन मकई मौजमा उस अमीर तिम दोन क्या खाने काबा अमु हज कर खाने काबस अन पे लूक हज कर अलबत् वक्त सूद हज तरीक कार अलग अलग कुन सात जहलियत तरीक कार इबादत कर मसलन जबा बचस कहान तुम खून अत मथान दपान काबुक रोप गौ रख्त चीज कर आज नबी सिंह हुकुम मुताबिक हज कर इस्लाम मुताबिक हज उस अम ब्रो तवाब तम ब्रो मगर ये मकिक लूक अमीर यम लक्ट लक बचन सोजान रचने खात मजीन मजीन गरीब मगर तब आब असल तत जबान शुद तत खेन चन शुद यह वो तुम वनस त अगर तुम प्योर झंड ना कह तुम खसु हवा प्योर आब प्योर जबान प्योर प्योर खेन चन प्योर छा साफ साफ सोर श्रीनगर मे मिले साफ कशुर अच्छा जबान मिले श्रीनगर मे साफ खा कुन हे कह बड़ सह शुद कशुर कर तब आब आ शुद तब खेन चन आ शुद तब थन आव आद आ शुद यह मिले श्रीनगर कुन कह अगर श्रीनगर अमीर खाबी गरीब मगर मकिक सोजान पन्न बचन मजीद अम मूजूब रचने खात यह बचो तौर असल साफ खेन चन आम मकई मौजम च सारे मस्कुरात आय दरवाजस पे बारान अब्दुल मुतलिब हजरत रसूल कायनात है वन बच कस किस्मत वाली रचने खात मगर प्रत मस्कुरात कार निश हजरत रसूल कायनात यह यतीम अम सुंद ख
ہم کیا کوز دی مزور ایسے یتھے مستورا کئی ہانس اس معلوم کرا مول کس چس دبان اس مول چس گزرام سر دبا بچس امی لال چ بچ سانا ہم سن مول دیم کی امی سر مول چن اس کس کیا دی مگر روبنا پرت شرس من شکار آسان حضرت حلیمہ ونی پت پاک بال مسکرات پت عظیم مسکرات پت تمس نو پھاپے اونٹ پکنی سارے مسکرات آئی بچ ہیت حضرت حلیمہ ونی اور پکان مسکرات لگس پن حلیمہ چکا جی آس امیر گرن ہند بچ ون اس ون چ تج اکوائی بچ مگر مول چھس نہ کہین خاندارس ون دوپس مگر اس انون اگر سہ یتیم تس انون اس دی اللہ تعالیٰ تر من فائدہ مگر حضرت حلیمہ ون دپا قسم خدا میل رسول کائنات وچ یو سفید ریشم کپرس ول مے دن کہن مازس تھا مے ٹھے ودن کریٹ نیر دپمس عرش والا آسمان کے خدایا حضرت حلیمہ فرماوان دپا مے جنگل من آواز گمس مگر مے ون ٹائم گو اگر قسمت اسوس نو جمع پروردگاری آدمی نہ روت پرنو دیتا ہو فی عرش والے خدایا روت بوہن دیتا ہو فی پروردگارا آپ پر دے عمل کرنو توفیق شساس روپیے دجمت دعا کرزو اسیر ام غرض پروردگار عالمینا اگر کان گزریام چھس مغفور مرحوم کر مشرف دیدار کر ولن پنس رحمت اسم ولن پنس مغفرت اسم رب مال جان تھا سلام مال اللہ تھا سلام دیتی 500 روپیہ ایک برادر دیت مت بیمار داری کر اسم وغیرہ دیتی 500 روپیہ دیکھ دیت مت بچن ہی دے دعا خاطر وغیرہ پروردگار عالمینا انزل بیمار شفا رب انزل بیمار شفا رب انزل بیمار شفا پروردگار عالمینا دنیا کی پرت کن شر نش دے نجا پرت کھڑس کر امیدوار پروردگار سان بیمار دی شفا رب سان بیمار دی شفا رب سان بیمار دی شفا سان مریضن دی دوا تم گھرن مز بیمار تم دی شفا مستورات بیمار تم دی شفا مرد بیمار تم دی شفا رب دین دنیا تھا سلامت دین دنیا تھا سلامت پروردگار عالمینا یس یس خاج تسر بے اولادن اولاد بے روزگارن روزگار قرضدارن قرضن ادائی مرضدارن مرضن شفا پروردگار عالمینا اس روز پان رہ اس تھا رسول رحمت رہ صحابہ کبار اولیاء کرام رہ پنن مائل ماج رہ زمین گئی میں لیٹ بش معذرت مگان وما علینا الا البلاغ المبین.